السلام علیکم۔ سوہݨے سڄݨو، ہاں ٹھار دل بہار پروگرام وسیب رنگ گھن تے عارف ملغاݨی چیتر دی سوہݨے رت دے وچ ایں سوہݨے پروگرام دے نال دیس پردیس ٻیٹھے ہوئے سبھے سڄݨیں کوں آکھے ست بسم اللہ اپݨی طرفوں اتے اپݨے وسیب رنگ دی پوری ٹولی طرفوں۔ سڄݨو، محفل دا منڈھ ٻدھیج ڳئے اور پروگرام دے وچ تساں وی اپݨا رلا پا سڳدے ہو۔ نمبر ݙسیندا ڄلاں، 0335 4440854 اور ساݙا ݙوجھا نمبر ہے 0335 4440853۔ ایندے اتے کریسو کال، لیکن ہک ڳالھ دا ہرو بھرو رکھیسو خیال، جیڑھے ویلے کال مل ونڄے اوں ویلے ٹی وی دی آواز مٹھی رکھݨی ہے، بند کر ݙیوݨی ہے، تاں جو تہاݙی ساݙی ڳالھ ٻہوں سوہݨے رنگ دے وچ تھیوے۔ سڄݨو، ویلھا کھنائے متوں محفل کوں اڳوں ہی ٹور ݙیندے پئے ہیں اور محفل دے وچ سبھے رنگ شامل ہوسن۔ اڄ دی محفل ݙو حصیں دے اتے مشتمل ہے۔ پہلے ہک خوبصورت نشست، اساں وسیب رنگ کچہری دی نشست تہاݙے ناویں کریندے پئے ہیں اور اڄ دی کچہری دے وچ مہان ہستیاں ساݙے نال موجود ہن۔ میں تہاݙی طرفوں، اپݨی طرفوں اور وسیب رنگ دی پوری ٹولی طرفوں انہاں کوں ست بسم اللہ آکھساں۔ اور ݙوجھی نشست دے وچ ساݙے نال ساݙی دھرتی دے خوبصورت مٹھڑے سریلے من بھاوݨے فنکار، جیڑھے جو ایں ویلے وی ساݙی کچہری دا حصہ ہن، انہیں کولوں اساں اڄ دی محفل دا سریلا رنگ سݨسوں، دھرتی دے خوبصورت شعراء کرام دا سوہݨا مٹھڑا من بھاوݨا کلام انہیں دی ڄبھ دے اتوں سریں دے رنگ دے وچ جئیں ویلے ورتیسی تے محفل رنگ پرنگی تھی ویسی۔ سڄݨو، میں اڄ دی محفل دے میزبان فنکار جنہیں دا تعلق کھڈ بزدار، ترائے صوبیں دے سنگم دا علاقہ ہے، تحصیل تونسہ شریف ہے، سب تحصیل وہووا ہے، جیڑھی جو سب تحصیل وہووا او سب تحصیل ہے جیکوں بلوچستان ضلع موسیٰ خیل لڳدے اور اوندے بعد کے پی کے ضلع ڈیرہ اسماعیل خان لڳدے، بلکہ صوبہ ہی ٻیا لڳدے۔ موسیٰ خیل صوبہ بلوچستان ہے۔ ترائے صوبیاں دے سنگم کھڈ بزدار دا علاقہ ہے، اوں دھرتی دے نال تعلق ہے۔ سوہݨا مٹھڑا من بھاوݨا ناں ہے۔ جناب عقیل حسن دمانی صاحب کوں اساں ست بسم اللہ آہدے ہیں۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی؟ ٹھیک ہو؟ سفر شفر ٹھیک رہ ڳئے؟ جی ہاں، بالکل ٹھیک رہ ڳئے۔ سڄݨو، میزبان فنکار دی اساں تہاکوں سنڄاݨ کرائی اور اڄ ساݙے واسطے بڑی خوش قسمتی دی ڳالھ ہے کہ سرائیکی زبان کوں، سرائیکی لوگیں کوں سب توں پہلے سنڄاݨ بخشݨ والا انسان، جنہیں ساری اپݨی حیاتی، اپݨی حیاتی دے سبھے رنگ اپݨی ایں مٹھڑی ٻولی، آہدن ڳالھیں یاد نہیں رہندیاں، یاد ہے میکوں ماء دی ٻولی، میں ایندا پرچار کریساں، سب توں مٹھڑے ٻول سرائیکی۔ میں ست بسم اللہ آکھساں، میݙے اندر دے جتنے ادب تے احترام دے رنگ ہن اور میݙے سرائیکی وسوں دے، سرائیکی دھرتی واسیاں دے جتنے وی ادب دے رنگ ہن، میں ایں ہستی دے ناویں کریساں۔ جناب ظہور احمد دھریجہ صاحب کہیں سنڄاݨ دے محتاج نہیں۔ اڄ ساݙی محفل کوں سوہݨپ بخشیسن۔ ست بسم اللہ آہدے ہیں۔ السلام علیکم دھریجہ صاحب، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہی ہو سئیں؟ اساں ہک بہار دی رت ہے، چیتر دی رت ہے، میلے ٹھیلے دی رت ہے اور کلچر دی، ثقافت the promotion دی رت ہے اور ایں رت دے وچ ظہور احمد دھریجہ صاحب دا ساݙی محفل دا حصہ ہووݨ بہت ضروری ہے سئیں۔ سئیں، ٻہوں مہربانی سئیں۔ جیویں تساں ذکر کیتے بہار رت دا، چیتر دا، اور کݨکی کوں ماشاءاللہ ہتھ لڳ ڳئے۔ واہ واہ۔ اور اے وساخی ساݙے وسیب دے وچ ہمیشہ خوشی دا موجب ہوندی ہے، شادمانی دا موجب ہوندی ہے۔ واہ واہ۔ گھریں دے وچ داݨے آندن، آندن جیندے گھر داݨے، اوندے کملے وی سیاݨے۔ واہ واہ، واہ واہ۔ اور جیں ویلے کݨکیں کپیندن تاں اوں ویلے جھمراں ہوندن، خوشیاں ہوندن، ہر گھر دے وچ داݨے پڄدن۔ اساں ݙیکھدے ہاسے کہ جیڑھے زمیندار نہ ہوندے ہن تاں انہاں دے گھر وی داݨے پڄدے ہن۔ واہ واہ۔ ول ساکوں یاد ہے شے دے داݨے۔ ہائے ہائے۔ اڄ او شے دے داݨے وی ساݙے کول کھسیج ڳئن۔ واہ واہ، واہ واہ۔ او قیس فریدی سئیں آکھے جو ساری دھرتی دے کھیت جئیں رادھن، اوندے گھر دا اناج کیݙے ڳیا؟ ہائے ہائے۔ پڳ ٻدھݨ دا رواج کیݙے ڳیا؟ تیݙے سر توں عزت دا تاج کیݙے ڳیا؟ کیݙے ڳیا؟ واہ واہ واہ۔ تاں اے سوہݨی رت ہے سئیں، ول اساݙے میلے جیڑھے ہن، او عرس وی ہن، اور او سارے بزرگیں دے، سخی سرور سئیں دے ہݨ سنگ اتھوں گزرن، ملتان اچوں، سارے وسیب اچوں سخی سرور سئیں دے رنگ ہن۔ ایویں بہاول حق سئیں دے رنگ ہن، اچ شریف دے رنگ ہن۔ واہ واہ۔ اور اے ساریاں رتاں چنݨ پیر دی اساں ڳالھ کروں پیر دے، سبحان اللہ، سارے روہی مطلب دے وچ۔ روہ، روہی، تھل دمان، کچھی، ٻیٹ، چولستان، سبھے علاقے دے وچ ایں ویلے رت دے، جیویں رت سوہݨی ہے، اونویں ون پونے رنگ وی ہن پئے۔ سوہݨے، سبحان اللہ۔ وݙی مہربانی ہے، محبتاں ہن جناب دیاں، ساݙی محفل دا حصہ بݨیو۔ سڄݨو، اڄ دی محفل دے ساݙے تریجھے میزبان خوبصورت شاعر ہن ساݙی دھرتی تے، جناب عباس سیفی صاحب محفل کوں سݨا بخشیسن۔ اساں انہاں کوں وی ست بسم اللہ آہدے ہیں۔ السلام علیکم سائیں۔ سیفی صاحب، خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ خوشی ہے؟ وسدے رہو، آباد تے شاد رہو۔ سڄݨو، او لوگ بڑے قیمتی ہوندن جیڑھے رٹھیں کوں مناوݨ، مونجھیں کوں رہاوݨ دا کردار ادا کریندن۔ اور اڄوکے دور دے وچ جتھاں آپ تڑاپی دا زمانہ ہے، جتھاں انسان کولوں انسان واسطے ٹائم we کوئی نہیں، اتنی اوندے کولوں انسان کولوں پھر ہی کوئی نہیں۔ مطلب جدید دور ہے، ہر کوئی، او ویلا لڳا ڳئے جیڑھے ویلے بسیں دے وچ سفر تھیندا ہا تے کوئی نوجوان اگر سفر کریندا پیا ہویا تے کوئی بزرگ یا کوئی تریمت بس وچ سوار تھی ویا تے نوجوان دی دید پوندی ہئی تے او جاہ چھوڑ ݙیندا ہا، احترام اتنا ہا، او جاہ چھوڑ ݙیندا اور او اپݨی جاہ دے اتے بزرگ کوں جاہ ݙیندا یا اوں تریمت کوں جاہ ݙیندا۔ اڄوکا دور، اڄ اگر اونویں کوئی بزرگ ٻڈھڑا یا کوئی ٻڈھڑی بس دے اتے سوار تھیوے تے اڄوکا ساݙا جیڑھا نوجوان ہے، او موبائل دے اتے سیٹ دے اتے لڳ کے ٻاہندے، کن دے وچ ہینڈ فری پا کے ٻاہندے، بھاویں اوکوں کنڈکٹر، کلینر اوندے مونڈھے کوں نپ کنے اوکوں لوݙے جو ݙیوے، او لفٹ نہیں کریندا، او صرف اوندی لفٹ موبائل دے اتے ہوندی ہے۔ اور او ایندا مطلب ہے کہ احترام مک ڳئے، ادب مک ڳئے۔ لیکن اڄوکے دور دے وچ ایجھے لوگ موجود ہن جیڑھے انہیں رنگیں کوں، اوں احترام کوں، اوں ادب کوں، اوں ذوق کوں، اوں زندہ دلی کوں ول ہک دفعہ سجاڳ کرݨ دا ہک کردار ادا کریندے پئن۔ او چاہے دیس وسدے ہوون، اپݨے وطن تے وسدے ہوون یا او وطن توں ٻاہر پردیس وسدے ہوون، لیکن انہیں دا جیڑھا اندر دا ہک حسرت ہے، او حسرت کݙاہیں اپݨی حسرت کوں مارݨ نہیں چاہندے، بلکہ اوں حسرت کوں پورا کر کے ہک دھرتی دے اتے اپݨی سنڄاݨ کوں ودھاوݨ دا ہک رنگ بݨ ویندن۔ سڄݨو، پردیس دے وچ وسݨ والا روزی روٹی دے سلسلے دے وچ اپݨے وطن توں ٻاہر ست سمندریں پار وسݨ والا ہک اینجھا انسان کہ جݙاں دا اساں ٹی وی دی سکرین دے اتے ایں سرائیکی زبان دے سوہݨے رنگیں کوں ورتاوݨ دا رنگ دا مٹھ ٻدھے، اݙاہیں دا ہی جیویں تساں سبھے سڄݨ بڑی محبت دے نال ترائے ݙیہاڑے انتظار کریندے ہو کہ بھئی ملغاݨی صاحب آسی، سرائیکی پروگرام ہوسی، سرائیکی فنکار ہوسن، سرائیکی ڳالھیں ہوسن، سرائیکی کلچر دیاں ڳالھیں ہوسن۔ اور ولا انہیں ڳالھیں کوں سݨ کے ولا اپݨے اندر ہک ذوق ودھاوݨ، اپݨے اندر ہک شوق کوں ودھاوݨ، اور ولا اوں سٹرگل کوں، اوں کوشش کوں اڳوں ہی ٹور بخشݨ دا رنگ ٻہوں گھٹ لوگیں دے لیکھ دے وچ آندے۔ اور ایہو جیہاں ہک خوبصورت انسان جنہیں پردیس دے وچ اگر عید آ ونڄے تے جیڑھے مونجھے پردیسی ٻیٹھے ہوندن، اتھائیں ہک خوشی دا رنگ کوں ٹھہا ݙیوݨ، اور اگر اپݨے وطن دے اتے آوݨا تے اپݨے وطن دے اتے، اپݨے وسبے دے وچ، اپݨے علاقے دے وچ وسیب دے سوہݨے سوہݨے فنکاریں کوں مٹھڑے مٹھڑے جھومریں دی پھلپوٹ کر کے آئے ݙیہاڑے، اڄ دے نویں نکور دور دے وچ جتھاں موبائل دا زمانہ ہے، نیٹ دا زمانہ ہے، اپݨی ہک محفل ٹھہا کے ایویں دنیا دے چیتیں کوں سݨہپ بخشݨ سانگے ہک جیڑھا کردار ادا کریندن، او بڑے خوبصورت ہوندے۔ ساݙے نال اڄ موجود ہن جناب گلزار خان عیساݨی کھوسہ بلوچ ہن، یارو کھوسے دے نال تعلق ہے، چھٹی دے اتے آئے ہوئے ہن۔ میں دلی طور دے اتے انہاں دا مشکور ہاں کہ ݙو دفعہ ساکوں محبت دا موقع بخشے نے، اور جتنی عزت افزائی تھئی ہے یارو دی دھرتی دے اتے، میݙی دلی خواہش ہئی کہ اللہ کرے کہ ساکوں کوئی ایسا موقع ملے کہ اساں ایں خوبصورت باذوق انسان کوں دنیا دے سامݨے ضرور ݙکھا سڳوں۔ اور اڄ ساݙے نال موجود ہن، میں انہاں کوں ڈھیر ڈھیر محبتاں پیش کریساں اور اپݨے اندر دے جتنے ادب تے احترام دے رنگ ہن، انہیں دے ناویں کریساں۔ ست بسم اللہ آکھساں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام سئیں۔ کیا حال ہے سئیں؟ دعا سر، الحمدللہ۔ لفظ تے ڳولیندا ٻیٹھا ہم کہ بھئی تساں جیہے باذوق سڄݨیں دے ناویں ٹک ٹکا کے کریجن سئیں۔ تہاݙا محبتاں ہن، اے تہاݙا حق ہے۔ اے تساں اے حق رکھدے ہو۔ اور ایں سانگے اساں وی کوشش کریندے ہیں کہ اساں وی نفع دے نال حق کوں ادا کریجے۔ بڑی مہربانی سئیں، محبت۔ بڑی خوشی تھئی ہے، تہاݙے کول ݙو دفعہ اتھاں آئے ہیں، جھمر دے پڑ ہن، اتھاں جیڑھی تساں خدمت کیتی ہے، اتھاں آ کے اپݨے شاعریں دی، ادیبیں دی، دانشوریں دی، اپݨی ٻولی دی، اپݨے کلچر دی، اپݨی ثقافت دی، او قابل تعریف ہے سئیں۔ سلامت رہو۔ سڄݨو، اڄ دی محفل دے ساݙے پنجویں مہمان ہن۔ میݙی ہی وستی دے نال تعلق ہے، رشتے دے وچ بھتریجا تھی ویندے، خوبصورت شاعر ہے، آخر او رنگ سامݨے آندے رہ ویندن۔ میݙی ہی وستی دے نال تعلق ہے۔ زبیر راوش صاحب خوبصورت شاعر ہن سرائیکی دے، اڄ ساݙی محفل کوں سوہݨا کریسن۔ میں انہاں کوں ست بسم اللہ آکھساں۔ السلام علیکم راوش صاحب۔ وعلیکم السلام سر۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک ہے؟ الحمدللہ۔ سفر شفر، وستی، واڑی، جھوک، سب خیر خیریت؟ الحمدللہ، شکر۔ وسدے رہو۔ سڄݨو، سوہݨی محفل جاری ہے ساݙی، ایویں نکڑے جیہے بریک دے اتے تیاری ہے، تہاݙی خدمت وچ ول تھیندے حاضر۔ سڄݨو، بریک مکیوے کوں اپڑی ہے، تہاݙی خدمت وچ حاضر تھی ڳئے سے۔ ہک سڄݨ ٹیلی فون لائن دے اتے اپڑ ڳئے، اساں انہاں کوں ست بسم اللہ آکھسوں۔ مڈھ دے وچ کال کیتی نے، ٻوہݨی دے وچ۔ السلام علیکم۔ ٻئی ہک سڄݨ دی کال گھندے ہیں۔ السلام علیکم۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میݙا سوہݨا بھرا کون الویندا پئے، کیڑھے علاقے چوں کال کریندے پئے ہو؟ میں مہر غلام حسین الیندا پیاں، راجن پور، کوٹ مٹھݨ توں سئیں۔ جی سوہݨا سئیں، اڄ دی محفل دے حوالے دے نال کیا ڳالھ کریسو؟ بڑیاں مہان ہستیاں ساݙی محفل وچ موجود ہن۔ اساں فنکار تہاݙے ݙٹھے نے، اساں انہاں دے شکر گزار ہیں سئیں۔ سئیں، وݙی مہربانی سئیں۔ اساݙے نال کجھ بندے ٻیٹھے ہن تے اساں انہاں دے ناں گھنݨے چاہندوں۔ جی بالکل گھنو سئیں، تکھے تکھے۔ پہلوان صاحب جانا ݙیہدا ٻیٹھا تیݙا پروگرام۔ جی ہاں۔ تے جھمراں لاتی پئے، تے ٻیا ٻاہروں جوان ساݙا، او جھمراں لئی پیا تے میں پروگرام وچ کال مل ونڄے تے میݙا ناں ضرور گھنی۔ کمال لوگ ہیوے، طبلہ ہی نہیں وڄا اڄݨ تک جھمراں پہلے کولوں شروع تھی ڳئن۔ واہ واہ، ایسے تاڑی مارے نے، کمال ہے۔ ٻاہروں اے تاڑیاں تے جھمراں تے۔ سئیں وݙی مہربانی، ٻہوں ٻہوں شکریہ، وسدے رہو، آباد تے شاد رہو۔ ہیں سئیں دھریجہ صاحب، اجازت ہووے تے نوجوان شاعر دا کلام وی سݨدے، ہک کال گھن گھندے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے ٹی وی دی آواز کھلے۔ راوش صاحب، بسم اللہ۔ تو ایویں تہاݙی حاضری تھی ونڄے، سئیں۔ غیر پسند ہن، تیں کن ٹھیک ہن۔ اچھا۔ دولت مند ہن، تیں کن ٹھیک ہن۔ واہ واہ۔ اساں راوش کوڑے حق ہیں، او گلقند ہن، تیں کن ٹھیک ہن۔ واہ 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 واہ۔ ݙوہڑا سئیں، توݨے جتنا روکیم نہیں رکدا، او زوریں ریت تے نکھڑیا ڳئے۔ توݨے جتنا روکیم نہیں رکدا، او زوریں ریت تے نکھڑیا ڳئے۔ واہ واہ۔ میݙا ہردا ݙیکھ نصیب سڄݨ، او بازی جیت تے نکھڑیا ڳئے۔ واہ واہ۔ میݙے نال کراڑ کریندا ڳئے، بھل پیار پریت تے نکھڑیا ڳئے۔ ساݙیاں راوش پیار دیاں نیتاں ہن، او ٻئی کوئی نیت تے نکھڑیا ڳئے۔ واہ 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 واہ۔ ݙیوے ایسے گلزار خان کوں۔ سڄݨو، گلزار خان کولوں پراݨے یگ دے، جیویں میں پہلے ڳالھ کیتی ہے کہ بھئی، اپݨی ثقافت، اپݨے کلچر، مطلب جیں ویلے اساں پراݨے یگ دیاں ڳالھیں کر ٻاہندے ہیں تے تساں ٹھردے ٻیٹھے رہندے ہو۔ او وت کہیں پنساری دی ہٹی دے اتے جیڑھا ساݙے سرائیکی دے وچ سوہݨے سوہݨے ناں ہوندن، او وی سݨدے ہیں، ٻیا کوئی نانگ دا منتر ہوندے، ایویں نہ سئیں؟ جناب گلزار خان عیساݨی کھوسہ بلوچ صاحب یارو کھوسہ توں تشریف گھن آئن اور ایں ویلے شریف خان بلوچ صاحب چک نمبر 5 کیروڑ پکا توں پروگرام کوں پسند کرن سئیں۔ او ایویں سئیں پراݨے دور دیاں ڳالھیں ساریاں بالکل سبھے سانجھیاں ہن۔ او دور بالکل مکاوے کوں اپڑیا ویندے۔ واہ واہ۔ دور گزردا ویندے، مکاوے کوں اپڑدا ویندے، جیویں کہ ݙاندیں دی جاہ تے ٹریکٹر ہل آ ڳئن، او دور گزریا ڳئے، انہیں دی جاہ تے ہل آ ڳئن، بلیڈ آ ڳئن، ݙاند او ویلا گزر ڳئے۔ تے ایویں اللہ تہاݙا بھلا کرے، ہݨ پنساری دی دکان تے جیویں سودے ہوئن، جیرا، جوین، لونگ، لاچی، ملٹھی، ہرمل، پودنا، گگل، دھݨیا، گرد نلی، چھلا، پترا، مساگ، ریوݨ، چینی، شنگری، مصری، ڳڑ، مساگ، اے ساریاں سبھے اے سانجھے ہن سئیں۔ اے ایویں سمجھو پنساری دی دکان تے ہر ویلے آئٹم ملدن ساکوں۔ واہ واہ۔ تے اللہ تہاݙا بھلا کرے، جتھاں کہیں بر دے وچ کوئی ایہو جئی جاہ آ ویندی ہے جتھاں کہیں سڄݨ کوں، کہیں ٻیلی کوں کوئی دوست ایویں ݙاندیں دا جوڑا جتی کھڑے تے اوکوں نانگ ݙنگ مار ڳئے تے اوندے نال کوئی ایہو جیہاں دوا داروں the system کوئی نہیں، کوئی ایہو جیہاں علاج the system کوئی نہیں۔ اگر اے ساݙے منتر یاد کر گھنسن تے اوندے وچ ہی چھٹکارا مل ویندے۔ اونویں تے ڈھیر ڳالھیں ونڄن تے اے وی انہیں وچ چھٹکارا مل گھدے۔ واہ۔ او ایئں جو سندھ دے وچ اکثر اے چلدے تے ساݙے اتھاں ایں پاسے گھٹ ہے، سندھ دے وچ ٻہوں چلدے۔ او ہے جو نانگ بلا ݙومی سومی کارو کٻرو کھاݨ کھپر دھوڑ پدم تݙر بھݙر سناری سنگ چوڑ وتھوں واچݨ گھوڑا لنڈا کونٹی کپتی ٹوکن ٹمڑا۔ اچھا، واہ واہ۔ اے منتر ہے سئیں۔ نانگ بلا ݙومی سومی کارو کٻرو کھاݨ کھپر دھوڑ پدم تݙر بھݙر سناری سنگ چوڑ وتھوں واچݨ گھوڑا لنڈا کونٹا کپتا ٹوکن ٹمڑا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ تے ایویں پراݨے ناں ہوندے ہن، جیویں اڄ دے ہݨ نویں دور دے ناں ہن، جیویں پراݨے دور دے ناں ہوندے ہن۔ منگلا، نبلا، رمضو، لالو، خدل، سوبھا، نظر جمالو، کٹو، پیرݨ، مٹھا، کالو، بچہ، کوڑا، ݙتن، کمالو، میہر، کیہر، کمن، مالہو۔ اے پراݨے دور دے ناں ہن۔ اڄ دے دور دے ناں ہن عراق، کرم، خوردہ وفتن فوفتن، سیاست، معترضین، غلط فہمی، ازالہ، منکر، تخت طوق، شامت اعمال ما، نادر گرفت، والی کابل، دریائے حال حمد، شاہان و سیلف، پوستین، زدوکوب، عمائے دین، مفارقت۔ اے اڄ دے نویں ہن سئیں، اوں دور دے پراݨیاں ڳالھیں ہن سئیں۔ واہ، واہ۔ محبتاں سڄݨیں دیاں سئیں۔ ایسی ݙوہڑا وی اپݨے انداز دے وچ پیش کر ݙیو جو۔ سڄݨو، میں اے ݙسیندا جو کہ گلزار خان بڑے خوبصورت شاندار قسم دی جھمر کھیݙدن۔ میں پرسوں ترسوں ڳیا، انہاں دے نال جھمر وی کھیݙی ہے۔ ماشاءاللہ بڑا فن ہے انہاں کولوں جھمر دا وی، بڑا زبردست قسم دا۔ خیر، او ول کہیں موقع دے اتے تہاکوں وسیب ریت پروگرام دے وچ باقاعدہ طور دے اتے پیڑے ݙکھیسوں تہاکوں۔ ایسی ݙوہڑا سورج۔ ݙوہڑے ݙو سݨیندوں سئیں، ہک مزاحیہ ݙوہڑا تے ہک ایویں۔ آکھے اچھا سانول جند جیوی، میں حالی جھوک لݙائی وینداں۔ آکھے اچھا سانول جند جیوی، میں حالی جھوک لݙائی وینداں۔ تیݙے دیرے روزی مک ڳیا ہے، میں زمے ٹکٹ کٹائی وینداں۔ آہا۔ ہوسی قسمت ول ولساں، نہ تاں حالی ماݨ مکائی وینداں۔ ہݨ کجھ نی پلے میݙے، چن ݙو تھیلے ہن جیڑھے چائی وینداں۔ شاباش، شاباش۔ واہ، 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 واہ۔ ہݨ ہے دوستیں دی نظر سئیں۔ تیݙا رخ مہتاب دے ݙیکھݨ کیتے کݙی اتھ ٻہنداں، کݙی اتھ ٻہنداں۔ ہے دل وچ سک تیݙے ملݨے دی، میں جتھ ٻہنداں رکھ سک ٻہنداں۔ ہک خوف تیݙی بدنامی دا، گھن لمبڑی لمبڑی وتھ ٻہنداں۔ میں مسکین تے ترس چا کر، کجھ سوچ تاں سہی میں کتھ ٻہنداں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ گلزار خان، تہاݙے ادبی خدمات کوں اساں ول سلام پیش کریندے ہیں۔ سیف صاحب، کیویں لڳے گلزار خان دی محفل؟ سوہݨا، مائک ݙیو ذرا۔ خوبصورت۔ اچھا، ماشاءاللہ۔ تساں وی اپݨی ایویں حاضری پا چھوڑو، ہک ݙوہڑا ول۔ ہاں، سئیں ہوݨی کنے سݨسوں، سئیں ہوݨی کنے میں ایویں ہک ݙوہڑا سݨیندے جو پڑھ آیتاں نندر جاں سمدی ہاں، کوئی مونجھ اٹھال ٻلھیندی ہے۔ آہا، واہ واہ۔ پڑھ آیتاں نندر جاں سمدی ہاں، کوئی مونجھ اٹھال ٻلھیندی ہے۔ ول سارے گھر دی تنہائی میکوں چھک چھک نال ٻلھیندی۔ واہ واہ، واہ واہ۔ ہک ڳالھ اٹھال کھڑاوے تاں میکوں ݙوجھی ڳالھ ٻلھیندی ہے۔ واہ واہ۔ ایں حال اچ سیفی کوئی سینگی میکوں کیویں نال ٻلھیندی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ دھریجہ صاحب، مائک گھنائے۔ کیویں لڳے اڄ دا رنگ؟ اور اے تہاݙی کتاب ہے، اجازت ہووے تے ایندی گھنڈ کھلائی وی کر چھوڑیندے ہیں۔ سائیں، بسم اللہ سائیں۔ اور میݙی دھرتی، میݙے لوک، جناب ظہور احمد دھریجہ صاحب، تہاکوں ڈھیر ڈھیر مبارکاں ہوون۔ اور اے سڄݨو، ظہور احمد دھریجہ صاحب دی اے لکھی ہوئی کتاب ہے، میݙی دھرتی، میݙے لوک۔ ایں کتاب دے ایویں مختصراً ڳالھ کریسو دھریجہ صاحب۔ ایں کتاب دے وچ میں کوشش کیتی ہے کہ میں ݙساں کہ بھئی میݙی دھرتی جیندی ہزاراں سال دی تاریخ ہے، اور او دھرتی جتھاں انسان ݙو پیریں دے تے ٹرݨ سکھیا، او دھرتی جتھاں سب توں پہلے تہذیب پیدا تھی، تاں اوندے بارے چ میں ݙساں کہ ساݙی دھرتی کیا ہے، ساݙے لوگ کیا ہن، اور ساݙے او لوگ کہ جیڑھے دارا اول کنوں گھن تے سکندر ول رنجیت سنگھ تک، ہمیشہ جنہاں حملہ آوریں دا مقابلہ کیتے اور اپݨی ماء دھرتی دا دفاع کیتے۔ میں انہاں دے بارے وچ ݙسݨ دی کوشش کیتی ہے۔ خاص طور تے میں کوشش کیتی ہے کہ ساݙے جیڑھے طالب علم ہن، ہݨ ماشاءاللہ ایم اے سرائیکی نال M Phil, PhD، جی ہاں، بی اے دے وچ، ایف اے دے وچ، اور میں کوشش کیتی ہے بھاویں پہلی جماعت توں گھن تے PhD تک کوئی کہیں ٻال دی کوئی تھوڑی جہی مدد تھیوے اور انہاں کوں چیزاں ملن۔ او چیزاں میں اجرک تساں جیڑھی کتاب لکھی ہے، مطلب ہے، کافی ساریاں کتاباں ماشاءاللہ۔ جی ہاں۔ او اجرک دا وی ایندے وچ ذکر ہے، اجرک دی تاریخ دا وی۔ اجرک جیڑھی ہے ساݙی ہزاراں سال دی تاریخ ہے، او ہک نویں سروں صحیح ہے۔ اساں کوں گھن آئے اور او پسند کیتی ڳئی۔ صحیح، واہ واہ، واہ واہ۔ دھریجہ صاحب، جناب دی وݙی مہربانی ہے کہ تساں بڑا قیمتی ٹائم دے وچوں ٹائم کڈھے وے اور تہاݙے محبتاں ہن۔ ایں ویلے ہک سڄݨ ٹیلی فون لائن دے اتے اپڑ ڳئے، اساں انہاں کوں ست بسم اللہ آکھسوں۔ السلام علیکم۔ اور ایں سڄݨ دی کال کٹی ڳئی، شاید ٹی وی دی آواز بند نہیں کیتی۔ کجھ سڄݨیں دیاں محبتاں ہن، پروگرام وچ شامل پئے کریندے ہن۔ طارق خان کھوسہ صاحب یارو کھوسہ توں پروگرام پسند کریندے ہن، جعفر خان کھوسہ صاحب سعودی عرب جدہ توں، اور سیف اللہ خان لنگاہ صاحب یارو کھوسہ توں ہن، منیر خان جروار صاحب، یاسین خان کھوسہ صاحب سعودی عرب توں ہن، شریف خان شاہانی صاحب یارو کھوسہ توں ہن، اور جناب صابر خان جھنگیل صاحب، رب نواز خان عمرانی صاحب یارو کھوسہ توں پروگرام کوں پسند کریندن۔ اساں گلزار خان عیسانی صاحب، دلی طور دے اتے اساں تہاݙے واسطے دعا گو ہیسے، شالا جتھ پیر ہووے اتھائیں خیر ہووے۔ سڄݨو، ݙسیندا ڄلاں کہ گلزار خان ایں پروگرام دے فوراً بعد، کتنے وڄے دی ٹکٹ ہے سئیں؟ 4 وڄے دی۔ چوائے، مائیک چوائے چا۔ 4 وڄے پاکستان دی سوہݨی سرزمین کولوں وڳ روانہ تھی ویسن سعودی عرب جدے والی سائیڈ دے اتے۔ گلزار خان، میں دلی طور دے اتے مشکور ہاں تہاݙا۔ تساں ٹائم کڈھے ہوئے، اپݨے قیمتی ٹائم وچوں ویلھا کجھ کڈھ تے تساں تشریف گھن آئے۔ زبیر راوش صاحب جناب دا وی ٻہوں ٻہوں شکریہ، عباس سیفی صاحب تہاݙا وی ٻہوں ٻہوں شکریہ، دھریجہ صاحب سر، اے ٻہوں قیمتی ٹائم بخشے وے سئیں، جناب دے وݙے۔ آپ دا ٻہوں شکر گزار ہاں، خاص طور تے میں گلزار سئیں دا کھوسہ برادری نال تعلق ہے، سرکار احمد خان طارق سئیں وی کھوسہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، سلامت۔ اور میں اے عرض کرݨا چاہنا، ساݙے فنکار، ساݙے شاعر، ساݙا اثاثہ ہن۔ سلامت رہو۔ دھریجہ صاحب، محبتاں، بریک the ویلا تھی ڳئے۔ سڄݨو، نکڑے جیہے بریک تے ڄلدے پئے ہیں، بریک دے بعد ولدے پئے ہیں۔ مہمان فنکار کولوں موسیقی دا رنگ تہاݙے ناویں کریسوں، تہاݙے کولوں وچ منگدے۔ جی سڄݨو، بریک مکیوے کوں اپڑیے، تہاݙی تانگھ وی مکیندے پئے ہیں۔ عقیل حسن دمانی سئیں کولوں سوہݨا جیہاں ڳاوݨا سݨدے پئے ہیں اور گلزار خان سئیں محبت ورتیندے پئے ہن۔ جنہیں دی جھمر کوں ݙیکھݨ سانگے دنیا ترسدی ہے، پتہ نہیں 100، 100 کلومیٹر دے فاصلے کر کے، سفر طے کر کے ݙیکھݨ سانگے آندن۔ اڄ اساں پوری دنیا کوں ݙکھیندے پئے ہیں۔ گلزار خان عیسانی صاحب دا جھمر دا رنگ وی ݙکھیسوں، نال عقیل حسن دمانی سئیں دا سریلا رنگ تہاݙے ناویں کریندے پئے ہیں۔ اڄ طبلے دا ورتاوا ورتیسن وہوا دی دھرتی دے من بھاوݨے آرٹسٹ ہن جناب عبید اللہ سئیں۔ اور خوبصورت ڈھولک نواز جنہیں حاجی منصور علی ملنگی سئیں دے نال وی اپݨی حیاتی دا ٻہوں سارا عرصہ بھوریا، استاد حضور بخش سئیں اساں نال موجود ہن۔ اور کی بورڈ دا راند کوں ٹھیسن سوہݨا سڄݨ ظفر علی خان۔ او ویلھا بالکل نسے کھنیندے پئے، سݨدے پئے ہیں سوہݨا جیہا ڳاوݨا۔ واہ واہ۔ کل خواب ݙٹھے، کل خواب ݙٹھے می خواب دے وچ، کوئی عجب غریب نظارہ ہا۔ جیویں لسکے لسک ݙوہاں دے وچ، اونویں لسک وانگوں لسکارا ہا۔ میݙی دید پوندی ہئی جے توݨی، بس او توݨی چمکارا ہا۔ جݙاں حیرت تھی نزدیک ڳیاں، او تاں اپݨا سڄݨ پیارا ہا۔ زبیر راوی صاحب دی غزل ہے۔ ساݙی خوشیاں دی حد مک ڳئی، ساݙی خوشیاں دی حد مک ڳئی، ساݙی واہندی ہنج وی سک ڳئی، سر ݙکھ دی بارش رک ڳئی۔ اڄ او منیج پئے، اڄ او منیج پئے، اڄ او منیج ڳئے، اڄ او منیج ڳئے۔ ساݙو ساݙا ول اڄ خانہ اے۔ ساݙو ساݙا ول اڄ خانہ اے، ساݙی خوشیاں دا سلطان اے۔ ساݙو ساݙا ول اڄ خانہ اے، ساݙی خوشیاں دا سلطان اے۔ سچ سارا پیار جہان اے، اڄ او منیج پئے، اڄ او منیج پئے، اڄ او منیج پئے، اڄ او منیج پئے۔ اڄ رڄ رڄ جھمراں پیسوں، اڄ رڄ رڄ جھمراں پیسوں، سوہݨے یار کوں ڳل نال لیسوں، اوکوں سارا حال سݨیسوں۔ اڄ او منیج پئے، اڄ او منیج پئے، اڄ او منیج پئے، اڄ او منیج پئے۔ رب سوہݨے یار ملایا، رب سوہݨے یار ملایا، راوش دا ماݨ ودھایا، اوندا ڈھیر میں شکر منایا۔ اڄ او منیج پئے، اڄ او منیج پئے، اڄ او منیج پئے، اڄ او منیج پئے۔ رب سوہݨے یار ملایا، رب سوہݨے یار ملایا، راوش دا ماݨ ودھایا، اوندا ڈھیر میں شکر منایا۔ اڄ او منیج پئے، اڄ او منیج پئے، اڄ او منیج پئے، اڄ او منیج پئے۔ ساݙو ساݙا ول اڄ خانہ اے، ساݙو ساݙا ول اڄ خانہ اے، ساݙی خوشیاں دا سلطان اے، سچ سارا چار جہان اے۔ اڄ او منیج پئے، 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 اڄ او منیج پئے۔ آہا، واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ اسی فائدہ چیندے پئے ہیں گلزار خان دا، بغیر ݙوہڑے دے ایویں ہک ٻیا جھمر والا گیت ایویں چاتی جو۔ بغیر جیڑھا ذہن اچ کھڑے۔ چٹا چولا چا گھنو۔ سارے دوست ہن، گھٹ گھٹ توں پسند کیتی پن۔ والا میں بھرکیساں انہاں دا چٹا چولے کوں بعد میں آوݨ ݙیو ہک دفعہ۔ سائیکل دا ٹیر ہووے، روز دعائیں منگداں وے، شالا ڈھول دی خیر ہووے۔ جینوں روز دعاواں وچ منگیا اے، او بشر نصیب وچ نہیں لکھیا۔ جینوں روز دعاواں وچ منگیا اے، او بشر نصیب وچ نہیں لکھیا۔ جیندی آس تے گزری دھپ دے وچ، جیندی آس تے گزری دھپ دے وچ، او شجر نصیب وچ نہیں لکھیا۔ سانوں جڳ والے ہٹکیندے رہے، اسی خون جگر دا ݙیندے رہے۔ سانوں جڳ والے ہٹکیندے رہے، اسی خون جگر دا ݙیندے رہے۔ ساݙے زخمی او محراب ڳئے، کیوں اثر نصیب وچ نہیں لکھیا۔ جیندی آس تے گزری دھپ دے وچ، جیندی آس تے گزری دھپ دے وچ، او شجر نصیب وچ نہیں لکھیا۔ ہاسے بزدل پھٹݨ توں ݙردے رہے، غربت دیاں منتاں کردے رہے۔ ہاسے بزدل پھٹݨ توں ݙردے رہے، غربت دیاں منتاں کردے رہے۔ ساری زندگی نوکری کیتی دا، کیوں اجر نصیب وچ نہیں لکھیا۔ جیندی آس تے گزری دھپ دے وچ، جیندی آس تے گزری دھپ دے وچ، او شجر نصیب وچ نہیں لکھیا، او شجر نصیب وچ نہیں لکھیا۔ جند شان شودی ولساندی رہی، ہر بشر توں دھوکے کھاندی رہی۔ جند شان شودی ولساندی رہی، ہر بشر توں دھوکے کھاندی رہی۔ جس راہ تے ہو دیدار ونڄے، او سفر نصیب وچ نہیں لکھیا۔ جیندی آس تے گزری دھپ دے وچ، جیندی آس تے گزری دھپ دے وچ، او شجر نصیب وچ نہیں لکھیا۔ جینوں روز دعاواں وچ منگیا اے، او بشر نصیب وچ نہیں لکھیا۔ جیندی آس تے گزری دھپ دے وچ، جیندی آس تے گزری دھپ دے وچ، او شجر نصیب وچ نہیں لکھیا، او شجر نصیب وچ نہیں لکھیا، او شجر نصیب وچ نہیں لکھیا۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ اڄ دی یادگار محفل ہی تہاکوں ݙاڈھی یاد آسی۔ یاد آواں تے یاد کر چھوڑی، وت ولا کوئی اعتماد کر چھوڑی۔ دل دا پنچھی اداس رہ ویندے، پر جو پھپھڑن آزاد کر چھوڑی۔ او جیویں میں آکھیا نا، اڄ دی یادگار محفل تہاکوں یاد رہ ویسی۔ توں یاد رکھیں، سکھ سفریں وچ کوئی شے پئی کھٹ، میں یاد آساں تے کہیں ثابت شے کوں کہیں حیلے لڳا کہیں جا ٻٹ، میں یاد آساں تے یا شام کوں ولدے پکھواں دا ݙٹھو کہیں جا جٹ، میں یاد آساں۔ تیݙے ہتھ دا شاکر شیشہ ہاں، جݙاں ویساں ترٹ، میں یاد آساں۔ تے سڄݨو، نال نال تھال اچ وال تے سڄݨیں دی سنبھال، گھندے ہیں ایں ویلے ہک کال، ونڈیندے ہیں حال، تھیندے ہیں نہال۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میݙا ادھا بھرا سوہݨا، کون الویندا پئے، کیڑھے علاقے چوں؟ میں امین سٹی توں ٻولیندا پیاں، مہر امین۔ جی سئیں؟ مہر امین ٻولیندا پیاں، امین سٹی۔ ذرا اچا الویسو، تہاݙی آواز ساݙے تک نہیں آندی پئی۔ مہر امین ٻولیندا پیاں، حلیم سٹی توں۔ بھائی جان، سردی دا موسم ہی نہیں، ذرا موبائل کوں منہ دے نال چا رکھو۔ ماہر امین صاحب، بسم اللہ۔ ساݙے لالے دی کال کٹی ڳئی ہے۔ اور ایں ویلے ہک ٻئے سڄݨ دی کال گھن گھندے ہیں، نال نال سنبھال وی کریندے ہیں سڄݨیں دی، لیکن ویلھا نکڑے جیہے بریک the ہے۔ بریک they اتے ڄلدے پئے ہیں، ولدے پئے ہیں، وت اوہو جھمر دا پڑ، وت بریک they دوران کوئی ڳاوݨا دی چوݨ کریندے پئے ہیں۔ سوہݨے ڳاوݨے نال، سوہݨے رنگے نال تہاݙی خدمت اچ تھئے حاضر۔ جی سڄݨو، بریک مکی ہے، تہاݙی خدمت وچ ول حاضر تھی ڳئے سے۔ کجھ سڄݨیں دیاں محبتاں ہن، پروگرام وچ شامل پئے کریندے ہیں۔ جناب شکور خان ملغانی صاحب، منظور بلوچ صاحب، الیاس بلوچ صاحب، جعفر عباس کلاچی صاحب، راشد کلاچی صاحب، عاصم کلاچی صاحب، اسامہ کلاچی، یوسف شیخ صاحب، اسامہ بلوچ صاحب، عارف کلاچی صاحب، راشد بھٹی صاحب، مظہر بلوچ صاحب، عقیل بلوچ صاحب، سرمد بلوچ، اویس شیخ، حاجی یونس، الطاف ممبر، ترمن تونسہ شریف توں پروگرام کوں پسند کریندے، ماسٹر سجاد جاڑ، حذیفہ بلوچ، ملک سلیم جاڑ سئیں، ترمن توں پروگرام دا حصہ بݨین۔ اور انہاں دے نال نال ایں ویلے دل آہدا پئے کہ ہک ٻیا خوبصورت جیہاں، سوہݨا جیہاں ڳاوݨا جتھاں تہاݙے ناویں کریندے ہیں۔ کجھ سڄݨیں دی فرمائش ہے، ڈاکٹر شیر محمد سئیں، شاہ نواز خان ملغانی، ہدایت اللہ ملغانی، غلام مجتبیٰ عرف کمپنی استاد، ماموں رمضان ملغانی، باسط خان، نعمان عدیل، عدیل عمر، محمد جمیل، سانول آکاش اور کھڈ بزدار توں قادر بخش سیال، نعمت اللہ نتکانی، اسد نواز سیال سئیں ہن۔ ایں ویلے ہک سڄݨ ٹیلی فون لائن تے اپڑ ڳئے۔ ست بسم اللہ آکھسوں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ایں سڄݨ دی کال کٹی ڳئی۔ کوہر توں ہن شفیق مستری، خالد ندیم سئیں ہن، رفیع اللہ سئیں ہن اور وستی چرکن توں ملک مزمل جاٹ، مسرت لاشاری، رفیق بھٹی، حاجی حفیظ اللہ کھر، غلام شبیر کھر، تنویر احمد کھر، آصف جاٹ، سونا خان جاٹ اور ساݙی دھرتی دے خوبصورت فنکار جناب اورنگزیب سانول سئیں اور کونسلر اسحاق رمہاݨی صاحب، توقیر خان رمہاݨی، تنویر رشید کھر صاحب پروگرام کوں ڈھیر ڈھیر پسند کریندے ہن۔ ہک سڄݨ دی کال گھندے پئے ہیں، اوندے بعد مہمان فنکار کولوں سوہݨا جیہا ڳاوݨا سݨدے ہیں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ہیلو۔ وعلیکم السلام بھائی جان۔ میݙا سوہݨا بھرا، ویر پیارا، کون الویندے پئے ہو؟ کیڑھے علاقے چوں ڳالھ پئے کریندے ہو؟ اڄ دی محفل کیویں لڳدی پئی ہے؟ نہیں، ٻہوں زبردست لڳدی پئی ہے۔ میں چوہدری روڈ توں ڳالھ کریندا پیا، پپو رنگا۔ کتھوں؟ ٹی وی دی آواز یار، مہربانی کیتی کرو، ٹی وی دی آواز، تساں فون تے ڳالھ ساݙے نال کیتی کرو۔ تساں ولا پہلے فون دے اتے ساݙی ڳالھ سݨدے ہو، ولا ٹی وی دے اتے اتھاں سݨدے ہو، اساں ایݙو ٻیٹھے رہندے ہیں۔ مہربانی کیتی کرو، جیڑھے دوست دی ٹی وی دی آواز اݙو کھلی پئی ہوسی، او سمجھو اوندی کال کٹیج ڳئی۔ ٻئی ہک سڄݨ دی کال گھن گھندے ہیں۔ السلام علیکم۔ اور آؤ سڄݨو، وت سوہݨا جیہا ڳاوݨا، کیونکہ جھمر دا پڑ وی نال نال ݙیندے ہیں۔ ایسی۔ واہ واہ۔ ساݙے دوست ہیں جو انہاں دی پسند ہے، سمیع خان ملغانی۔ ٹھیک ہے، پوری برادری، پوری سنگت، ماہیا سٹے کے تے گیت آوݨ تاکہ جھمر دا پڑ لڳ ونڄے۔ اڄ من ڳئے ہیں ساݙی غلطی ہئی، تائیں خان دی خواہش نہیں رکھݨی، ساݙی میت در در رلݨی ہئی، غستان دی خواہش نہیں رکھݨی۔ جݙاں رول ہاسے ول خانے جئیں، گزران جئیں خواہش نہیں رکھݨی۔ ساݙے آسر ہتھ ٻہوں چھوٹے ہن، اسمان دی خواہش نہیں رکھݨی۔ تیݙا دل وی کہیں تے آوے اللہ کرے، تیکوں وی کوئی ڈھول ستاوے اللہ کرے، اللہ کرے۔ تیݙا دل وی کہیں تے آوے اللہ کرے، تیکوں وی کوئی ڈھول ستاوے اللہ کرے، اللہ کرے۔ نہ ٻیٹھاں شالا کافر تھیواں۔ بادل آکھ تاں ٻیٹھاں شالا کافر تھیواں، بادل آکھ تاں ٻیٹھاں شالا کافر تھیواں۔ تیݙے باجھوں نال واوے اللہ کرے، تیکوں وی کوئی ڈھول سݙاوے اللہ کرے، اللہ کرے۔ تیݙا دل وی کہیں تے آوے اللہ کرے، تیکوں وی کوئی ڈھول سݙاوے اللہ کرے، اللہ کرے۔ روز ملݨ دیاں منتاں کرے پیریں ڈھاوے، روز ملݨ دیاں منتاں کرے پیریں ڈھاوے۔ روز ملݨ دیاں منتاں کرے پیریں ڈھاوے، روز ملݨ دیاں منتاں کرے پیریں ڈھاوے۔ وعدہ کر کے او نہ آوے اللہ کرے، تیکوں وی کوئی ڈھول سݙاوے اللہ کرے، اللہ کرے۔ تیݙا دل وی کہیں تے آوے اللہ کرے، تیکوں وی کوئی ڈھول سݙاوے اللہ کرے، اللہ کرے۔ بادل آکھ تاں ٻیٹھاں شالا کافر تھیواں، بادل آکھ تاں ٻیٹھاں شالا کافر تھیواں۔ بادل آکھ تاں ٻیٹھاں شالا کافر تھیواں، بادل آکھ تاں ٻیٹھاں شالا کافر تھیواں۔ تیݙے باجھوں نال واوے اللہ کرے، تیکوں وی کوئی ڈھول سݙاوے اللہ کرے، اللہ کرے۔ تیݙا دل وی کہیں تے آوے اللہ کرے، تیکوں وی کوئی ڈھول سݙاوے اللہ کرے، اللہ کرے۔ روز ملݨ دیاں منتاں کرے پیریں ڈھاوے، روز ملݨ دیاں منتاں کرے پیریں ڈھاوے۔ روز ملݨ دیاں منتاں کرے پیریں ڈھاوے، روز ملݨ دیاں منتاں کرے پیریں ڈھاوے۔ وعدہ کر کے او نہ آوے اللہ کرے، تیکوں وی کوئی ڈھول سݙاوے اللہ کرے، اللہ کرے۔ تیݙا دل وی کہیں تے آوے اللہ کرے، تیکوں وی کوئی ڈھول سݙاوے اللہ کرے، اللہ کرے۔ تیکوں وی کوئی ڈھول سݙاوے اللہ کرے، اللہ کرے، اللہ کرے۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ سڄݨو، سوہݨی محفل تے ہے پئی۔ اساں کجھ ویلے واسطے تہاݙے کولوں وتھ منگدے پئے ہیں۔ ہݨے ہݨے تہاݙی خدمت وچ ول تھیندے ہیں حاضر۔ جی سڄݨو، بریک مکے وے کوئی پڑی ہے اور ݙوجھے گھنٹے دی نشریات دے نال تساں سڄݨیں دی خدمت دے وچ ول حاضر تھی ڳئے سے۔ یقیناً اڄ دی ون پونا محفل، ون پونا رنگ تہاکوں ٻہوں چنڳا لڳدا پیا ہوسی۔ اڄ دی محفل دے ساݙے میزبان فنکار عقیل حسن دمانی سئیں ہن۔ اڄ دی محفل دے وچ خوبصورت جھمر دا رنگ ورتیندے پئن جناب گلزار خان عیساݨی کھوسہ بلوچ صاحب، جنہاں دا تعلق یارو کھوسے دے نال ہے اور اڄ پردیس تیاری ہے۔ شالا جتھ پیر ہونے اتھ خیر ہونے۔ اساں وی نہال تھئے ٻیٹھے ہیں، تساں وی نہال ہوسو۔ تے سڄݨو، نمبر ہک دفعہ ݙسا ݙیواں، 0335 444 0854، 0335 444 0853۔ جیڑھا دوست وی کال کریسی، ٹی ٹی وی دی آواز بند کر کے ساݙے نال ڳالھ کریسی اور موبائل کوں اپݨے نال جھل کے توجہ ٹی وی تے نہیں رکھݨی۔ جیویں عام روٹین دے وچ وسائے مسات کوں کال کریندے ہو، ݙتو سوتر کوں کال کریندے ہو، کلیمے بھرا کوں کال کریندے ہو، رامتو مسات کوں کال کریندے ہو، عام روٹین دے وچ اونویں ہی ڳالھ کرݨی ہے۔ ٹی وی والے پاسے توجہ نہیں ݙیوݨی۔ کتواں سال ہے، ہکو حال ہے، اساں پٹ پٹ پئے ہیں، تہاکوں آخر سمجھ نہیں آندی، محنت ضائع تھی ویندی ہے۔ کئی کئی سال کال ملیندے ہو، لیکن اگر ایں ڳالھ دے اتے عمل کر ونڄو کہ بھئی ٹی وی دی آواز بند کر کے بھئی ڳالھ اساں کرݨی ہے، تہاݙی ساݙی ڳالھ ٻہوں چنڳے رنگ دے وچ تھیسی۔ بے قصور بلوچ صاحب پروہ ڈیرہ اسماعیل خان توں پروگرام کوں پسند کریندن، ساݙی دھرتی دے خوبصورت شاعر ہن۔ جناب فہیم خان ملغانی صاحب ساݙی دھرتی دے خوبصورت فنکار ہن۔ ایں ویلے اپݨے سڄݨیں دے نال ٻہہ کے محفل دی چس چیندے ٻیٹھن۔ ہک سڄݨ ٹیلی فون لائن تے اپڑ ڳئے، اساں انہاں کوں ست بسم اللہ آکھسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میݙا بھرا سوہݨا، کون الویندا پئے، کتھوں ڳالھ کریندے پئے ہو؟ اڄ دا رنگ کیویں لڳدا پئے ادا؟ ادا، اے ہݨ تک آکھیا میں ٹی وی دی آواز بند کر کے ڳالھ کرݨی ہے، ٹی وی توں سݨنا نہ، ٹی وی والے پاسے وڑیا ونڄݨا۔ کمال ہے میݙا ادا ویر، کمال ہے میݙا بھرا۔ ٻئے ہک سڄݨ دی کال گھن گھندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھرا سئیں، کیا حال ہے؟ اپݨا ناں ݙسیسو، کتھوں ڳالھ کریندے پئے ہو ادا؟ شاداں لنڈ توں حاجی امان اللہ بھائی صاحب۔ جی حاجی صاحب، اڄ دی محفل کیویں لڳدی پئی حاجی صاحب؟ الحمدللہ بھائی صاحب، محفل اچھی ہے، زبردست ہے۔ تے کوئی تہاݙی فرمائش ہووے تے، ویسے فرمائش دی گنجائش تو کوئی نہیں، جیڑھے پڑ لڳے۔ ساݙی فرمائش ہی ہے، ساکوں جیڑھا بزرگ آیا ٻیٹھے پٹکے والا، اے ولا ساکوں ڳالھ سݨاوے، پراݨے پراݨے جیڑھے ناں ڳدھی پئی آئی۔ اچھا، کیڑھی ڳالھ ہووے، او شئیں والی، اپݨے مٹھائیں والی یا کیڑھی نانگ والی؟ جی، جی، آؤ، آؤ، اسیں بھلا ہک دفعہ ساکوں اے ناں سݨاؤ۔ نانگ والی سݨویندے اسی، وعدہ تھی ڳیا۔ اے مائیک لالے کوں ذرا ݙیوائے ہن، نانگ والی ڳالھ سئیں سݨوا ݙیندے ہیں۔ اے تے فرمائش تھئی ٹھک پھک پوری۔ ادا ایہو منتر سݨا ہونے، متاں اے شاداں لنڈ دیہات وسیب دے ٻیٹ دے لوگ ہن، کیونکہ اے منتر آوݨا چاہیدے انہاں کوں۔ او ایویں ہے سئیں جو نانگ بلا، ݙومی سومی، کارو کٻرو، کھݨ کھپر، دھوڑ پدم، تݙر بھݙر، سناری سنگ چوڑ، وتھوں واچݨ، گھوڑا لنڈا، کونٹا کپتا، ٹوکن ٹمڑا۔ واہ، اے منتر ہے۔ واہ، واہ۔ تے اونویں باقی جیڑھا نا ایسی ذرا ساݙی کٹ تے کر کے ݙکھالو چا۔ ایویں، ایویں کھڑ کے تے ایویں۔ ہاں، ایویں۔ سڄݨو ݙیکھو، اے محبت ݙیکھو، پیار ݙیکھو ذرا، اے ݙکھائے، کیویں سئیں؟ واہ واہ ہے۔ واہ واہ ہے، اللہ بادشاہ ہے، کاغذیں دی ٻیڑی، کبوتر ملاح ہے، لوک پئے چڑھدن، ساݙی صلاح ہے۔ اللہ محمد کوں سوراں، تساں جی کرو، میں قصے کوں اڳتے ٹوراں۔ واہ واہ۔ جی جی نال دشمن مرنے پیٹ دی پیڑ نال، ایں نہ مرن مرن ساوی ہریڑ نال، کجھ ایں سیالے، کجھ اندھے سیالے سی نال، لوٹا ریڑھ پیا تے قصے دا منڈھ ٹر پیا۔ واہ واہ۔ حویلی سم پئی سیج اتے اٹھ سراندی رکھ، نالوں شودا ہاتھی لنگھیا جوڑ کے ماری لت۔ ہاتھی دل وچ سوچا ایہو نہ لنگھساں میں وت، اڳے لکھاں لتاڑیے می کویلی ݙتی اے مت۔ کویلی سم پئی سیج اتے 9 مݨ کجلا پا، 5 مݨ ملیا مساڳ دا تے 5 مݨ سرخی لا، کنیں دے وچ والیاں پا، کہیں دی نہ ہئی دھر دھر تے نہ کہیں دی ہئی وا۔ واہ۔ یا اندھا ݙٹھس اٹھ کوں، کویلی ݙتے دڑکا، وے مویا، ہٹ ونڄ رستے کولوں، پیریں ہیٹھ نہ آ، ݙکھیں متاں ماریا ونڄیں، اپݨی جان بچا۔ آکھو واہ بھائی واہ، واہ بھائی واہ، تے واہ بھائی واہ۔ محبتاں، محبتاں۔ واہ واہ۔ سڄݨو، آؤ وت سوہݨا جیہاں ڳاوݨے والے پاسے ڄلدے پئے ہیں، جھمر وی ݙیندے ہیں اور ایں ویلے ہک سڄݨ ٹیلی فون لائن دے اتے وی اپڑ ڳئے، انہیں کوں ست بسم اللہ آہدے ہیں۔ اور نال نال امتیاز میاݨا صاحب پروگرام کوں پسند کرن، منیر اکبر حجاݨا صاحب پٹرولنگ پوسٹ توں ہن، عبدالرشید تبسم صاحب ضلع جیم وہاڑی توں ہن، اور حضور بخش حضوری بجراݨی سئیں، صادق بجراݨی، چاچا عطا محمد سکھاݨی، سلطان عمراݨی اور عابد عمراݨی سئیں سعودی عرب توں، ابراہیم مسوری صاحب سعودی عرب توں پروگرام کوں پسند کرن۔ اور سوہݨا جیہا ڳاوݨا سݨدے پئے ہیں سئیں۔ جݙاں بݨ ٹھݨ آیا دلدار، ڳلی ڳلی ہوک مچ ڳئی، ہوک مچ ڳئی، ہوک مچ ڳئی، ہوک مچ ڳئی۔ جݙاں بݨ ٹھݨ آیا دلدار، ڳلی ڳلی ہوک مچ ڳئی۔ نیلے نیلے اکھیں اوندا نشے دا خمار اے، جیڑھا اوکوں ݙیہدے آہدے کیندا او یار اے۔ نیلے نیلے اکھیں اوندا نشے دا خمار اے، جیڑھا اوکوں ݙیہدے آہدے کیندا او یار اے، کیندا او یار اے۔ جݙاں ساوݨ ٹرایا اساں یار، ڳلی ڳلی ہوک مچ ڳئی، ہوک مچ ڳئی، ہوک مچ ڳئی، ہوک مچ ڳئی۔ جݙاں بݨ ٹھݨ آیا دلدار، ڳلی ڳلی ہوک مچ ڳئی۔ نیلے نیلے اکھیں اوندا نشے دا خمار اے، جیڑھا اوکوں ݙیہدے آہدے کیندا او یار اے۔ نیلے نیلے اکھیں اوندا نشے دا خمار اے، جیڑھا اوکوں ݙیہدے آہدے کیندا او یار اے، کیندا او یار اے۔ جݙاں ساوݨ ٹرایا اساں یار، ڳلی ڳلی ہوک مچ ڳئی، ہوک مچ ڳئی، ہوک مچ ڳئی، ہوک مچ ڳئی۔ جݙاں بݨ ٹھݨ آیا دلدار، ڳلی ڳلی ہوک مچ ڳئی۔ اچا لما قد اوندا پتلی کمر اے، کیوں نہ اعجاز ملوں در نال در۔ اچا لما قد اوندا پتلی کمر اے، کیوں نہ اعجاز ملوں در نال در، در نال در ہے۔ بھاویں ہووے پیا ویری سارا شہر، ڳلی ڳلی ہوک مچ ڳئی، ہوک مچ ڳئی، ہوک مچ ڳئی، ہوک مچ ڳئی۔ جݙاں بݨ ٹھݨ آیا دلدار، ڳلی ڳلی ہوک مچ ڳئی۔ سوہݨا سوہݨا مکھ اوندا موراں والی ٹور اے، عیداں اتے گھر آندے رہندا او لاہور اے۔ سوہݨا سوہݨا مکھ اوندا موراں والی ٹور اے، عیداں اتے گھر آندے رہندا او لاہور اے، رہندا او لاہور اے۔ بس رڄ رڄ کراں تیݙا پیار، ڳلی ڳلی ہوک مچ ڳئی، ہوک مچ ڳئی، ہوک مچ ڳئی، ہوک مچ ڳئی۔ جݙاں بݨ ٹھݨ آیا دلدار، ڳلی ڳلی ہوک مچ ڳئی۔ جݙاں بݨ ٹھݨ آیا دلدار، ڳلی ڳلی ہوک مچ ڳئی، ڳلی ڳلی ہوک مچ ڳئی، ڳلی ڳلی ہوک مچ ڳئی۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ سڄݨو، سݨدے پئے ہاسے سوہݨا جیہا ڳاوݨا۔ اور شریف خان بلوچ صاحب چک 5 کروڑ پکا توں اے فرمائش کیتی نے سوہݨے جیہے ڳاوݨے دی۔ اور ہک سوہݨا جیہا ݙوہڑا وحید بخش شیراز صاحب دا، ساݙی دھرتی دے خوبصورت شاعر ہن، کیونکہ انہاں دے ہی علاقے دا فنکار اتھاں موجود ہے۔ انہاں دا ہک سوہݨا جیہا ݙوہڑا تہاݙے ناویں کریندے پئے۔ تیݙی ساکھ متاں بدنام تھیوے، تیݙی ساکھ متاں بدنام تھیوے، تیݙے شہر دا آوݨ چھوڑ ݙتے، تے ونگ ویݨ کیتے وچ ویݨی دے اکھ کجلا پاوݨ چھوڑ ݙتے، تے نئیں نک دی پپ پردھان پلی، کن ٻٹ پرچاوݨ چھوڑ ݙتے۔ شیراز نئیں مینڈھیاں چس ݙیندیاں، سر تیل دا لاوݨ چھوڑ ݙتے۔ اور ہک ٻیا انہاں دا ݙوہڑا کہ کہیں دی آمد دے اتے، کہیں مہمان دے اعزاز دے وچ بڑا خوبصورت جیہا انہیں کلام لکھے کہ اوندا اولوں پئے الوا پئے ہیں، مر کھٹڑی آس تے وچ آ ڳئے، ساہ بے سرتے ہن مونجھ کنوں، اوکوں ݙیکھ کے من وچ مچ آ ڳئے، تے پا جھمراں جھوک تے رونق لا، ونڄ ڳلیاں دے وچ نچ آ ڳئے۔ شیراز نظر دا دھوکا نئیں، اڄ ترس آئے سی سہی سچ آ ڳئے۔ سڄݨو، سچی محفل جاری ہے، ایویں نکڑے جیہے بریک تے تیاری ہے، تہاݙی خدمت وچ ول تھیندے حاضر۔ جی پیارے سڄݨو، بریک مک ڳئی ہے، تہاݙی خدمت وچ حاضر تھی ڳئے سے۔ ہک سڄݨ ٹیلی فون لائن دے اتے وی اپڑ ڳئے، اساں انہاں کوں ست بسم اللہ آکھسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سوہݨا بھرا؟ ٹھیک ہیوے، خوش ہیوے، طبیعت صحت ٹھیک ہے سئیں؟ الحمدللہ۔ ارے بھائی، مختیار ڳالھ کریندا پیاں شادا لونڈ توں۔ جی لالا مختیار، تہاݙیاں محبتاں ہن سئیں، محفل کوں سوہݨا کر ݙتے وے، کال کیتی وے سئیں۔ کیا آکھݨ چاہسو اڄ دی محفل دے حوالے دے نال؟ سئیں، ساکوں ایں ادھے کنے غزلاں سݨواؤ جیڑھے اٹکے والے چوں کنے۔ اچھا، کیڑھی غزل ہووے سئیں؟ کوئی وی غزل سݨا ݙیوے، کوئی ڳالھیں سݨاوے، ایاں ٻہوں پسند آئیاں پئن۔ اچھا، ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ جناب دا ٻہوں ٻہوں شکریہ سئیں۔ لالا مختیار، تساں شادا لونڈ توں کال کیتی وے، پروگرام کوں ٻہوں پسند کیتے وے، تہاݙی وݙی وݙی مہربانی۔ سردار جابر خان قیصرانی صاحب داؤ موڑ توں پروگرام کوں پسند کریندن۔ امان اللہ ڈومرا سئیں وستی عظیم توں ہن، فوجی وسیم خان داؤ موڑ توں ہن، سردار قیصر خان قیصرانی داؤ موڑ توں۔ ایں ویلے ہک سڄݨ ٻیا ٹیلی فون لائن دے اتے اپڑ ڳئے، اساں انہاں کوں ست بسم اللہ آکھسوں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ادا سئیں، اپݨا ناں ݙسیسو، کتھوں ڳالھ کریندے پئے ہو؟ ملغانی صاحب، میں جام صدام حسین ڳالھیندا پیاں، کوٹ مٹھݨ توں۔ جی جام صاحب، اڄ دی محفل، اڄ دا رنگ کیویں لڳدا پئے میݙی جند؟ ٻہوں سوہݨا لڳدا پئے صاحب، ٻہوں سوہݨا لڳدا پئے۔ ہک ݙوہڑا تاں سݨاؤ اچھا سئیں، چنڳا جیہا۔ ٹھیک ہے سئیں، ضرور پیش کر ݙیسوں ݙوہڑا سئیں، تہاݙی وݙی مہربانی۔ اور ایں ویلے ہک ٻیا سڄݨ ٹیلی فون لائن تے۔ السلام علیکم۔ اے شاید ٹی وی دی آواز مٹھی نہ کیتی آندے، ٻئے ہک سڄݨ دی کال گھن گھندے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سوہݨا بھرا، اپݨا ناں ݙسیسو، کتھوں ڳالھ کریندے پئے ہو؟ اساں گود پور چوں ڳالھ کریندے پئے سے۔ گود پور، ضلع مظفر گڑھ، شاہ جمال روڈ؟ جی ہاں، جی ہاں۔ گود پور توں یا چوک مکول توں؟ چوک گود پور چوں۔ خاص گود پور توں یا جھانگڑ ماڑھا توں، وستی ماڑھا توں، ایں پاسے؟ ہاں جی، خاص چوک مکول۔ اچھا، اچھا۔ جی سوہݨا سئیں، اڄ دی محفل، اڄ دا رنگ، کوئی فرمائش ہووے میݙے بھرا سوہݨے دی؟ ماشاءاللہ، اڄ ٻہوں رنگ کی۔ سئیں، وݙی مہربانی، ٻہوں ٻہوں شکریہ۔ اور وت وی ٹی وی دی آواز ساݙے لالے نہیں بند رکھی۔ ایں ویلے ہک ٻئے سڄݨ دی کال گھندے پئے ہیں، اور بلکہ میݙا دل آہدا پئے کہ سوہݨا جیہا ڳاوݨا سݨدے ہیں مہمان فنکار عقیل حسن دمانی صاحب کولوں۔ دمانی صاحب، تہاݙے استاد محترم کون ہن؟ ساݙے استاد سئیں رفیق خیالی ہن۔ رفیق خیالی صاحب۔ اور زبیر راوش صاحب ایں ویلے ساݙے کول جیڑھے ویلے شاعر ٻیٹھے ہن تھئے، انہاں دے استاد محترم جناب اشفاق سحر بلوانی صاحب وی ایں ویلے محفل دی چس چیندے ٻیٹھن، عبداللطیف فرحت صاحب وی، رفیق خیالی صاحب وی، بلال حسین بلالی صاحب اور بڈانی گروپ پورا دا پورا، جلو والی توں او وی پروگرام دی چس چیندے ٻیٹھن۔ ایں ویلے کیڑھا گیت پیش کریندے پئے ہو سرکار؟ ایں پئے سئیں عبدالمجید حیرت صاحب دی غزل ہے۔ ٹھیک ہے۔ ٻول کیا ہن حیرت صاحب دی غزل دے؟ تیݙو سڄݨ تکینے زندگی گزر ڳئی۔ اچھا، واہ واہ۔ جی ہاں۔ صحیح۔ جاں رات فراق دی آندی ہے، ݙکھ سیج سجیندن تاں سمداں۔ ݙکھ سارے جہان دے رل مل کے، آ لوریاں ݙیندن تاں سمداں۔ میکوں احساس دی سولی نشتر تے، آ لڑکیندن تاں سمداں۔ برباد میں دانش ایݙا ہاں، میکوں درد سمیندن تاں سمداں۔ تیݙو سڄݨ تکیندے زندگی گزر ڳئی، بھالے تیݙے بھلیندے کوئی منیجری دا، سڄݨیں دے نال حیرت۔ ہر کوئی منیجری دا، سڄݨیں دے نال حیرت۔ ساکوں کلھے منیندے زندگی گزر ڳئی، بھالے تیݙے بھلیندے زندگی گزر ڳئی، تیݙو سڄݨ تکیندے زندگی گزر ڳئی، زندگی گزر ڳئی۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ سڄݨو، عبدالمجید حیرت صاحب دا سوہݨا جیہا کلام تساں سݨدے پئے ہوے۔ اور ایک خوبصورت کلام دی فرمائش آئی پئی ہے۔ جمشید ناشاد صاحب ساݙی دھرتی دے خوبصورت شاعر ہن، جنہاں دا کلام نت میں وی ڳا کے تہاکوں سݨویندا رہنداں کہ عشق شوق ہا تیݙا، پیار فن ہا تیݙا، حسن ڄال ہا تیݙا، توں شکاری ہاویں، کوڑ قول ہا تیݙا، چپ ادا ہئی تیݙی، اے مدار ہا تیݙا، توں مداری ہاویں، او وی یار ہا تیݙا، میں وی یار ہم تیݙا، اے وپار ہا تیݙا، توں وپاری ہاویں، میکوں گھاٹا جو آئے، تیں منافع کمائے، کاروبار ہا تیݙا، کاروباری ہاویں۔ اے فرمائش کرݨ والے سڄݨ ہن جناب غلام فرید سیال صاحب، عبدالکریم سیال سئیں، عبدالرشید سیال سئیں، نزاکت ماڑھا سئیں، وستی سکندر عادل سپرا توں، اور وستی بخارا توں ارشاد شاہ صاحب ہن، اظہار شاہ، خاور بلوچ، محمد عامر، محمد افضل پلواں سئیں ہن، اور انہاں دے نال نال جناب وزیر احمد سئیں ہن، تریمن توں ہن، شاعر گلزار احمد گلزار صاحب ساݙی دھرتی دے خوبصورت شاعر ہن، اور جناب متاع حسین شاہ صاحب وی پروگرام دی چس چیندے ٻیٹھن۔ ایں ویلے ہک سڄݨ ٹیلی فون لائن دے اتے وی اپڑ ڳیا، سانوں ست بسم اللہ آکھسوں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام، سوہݨا سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، خوش ہیوے؟ الحمدللہ لالا، خیریت سے، ٹھیک، طبیعت سے ٹھیک ہے لالا؟ بالکل ٹھیک ٹھاک، اپݨا ناں ݙسیسو، اپݨے وسبے دی سنڄاݨ کرویسو۔ میں پہلوان خزانہ ٻولیندا پیاں، ضلع راجن پور توں۔ ضلع راجن پور دے کیڑھے علاقے دے وچوں سئیں؟ جی سئیں، چک منہاس، موضع سئیں۔ جی، حجاݨہ صاحب، اڄ دی محفل، اڄ دا رنگ منڈھ کولوں رکھ کے ایجھے ویلے تک کیویں لڳدا پئے، کیویں محفل دی چس چیندے ٻیٹھے ہو، کیا فرمائش سݨݨ چاہسو مہمان فنکار کولوں سئیں؟ مہمان فنکار بالکل شکر گزار ہیں، بہت سوہݨا بہترین پروگرام ہے، بالکل دل نال ݙیہدے وچ شوق نال۔ کتنے عرصے کولوں ݙیہدے ہو پروگرام کوں؟ پروگرام کوں سر جی کوئی تقریباً 6 ماہ توں ݙیہدے پئے سر جی۔ 6 مہینے کولوں ݙیہدے پئے ہو۔ کیا مصروفیت ہوندی ہے، ردھیپا کیا ہوندے تہاݙا؟ سر جی، دکان ہے کریانے دی سر جی، دیہات اندر۔ لوݨی تیلی دی ہٹی لائی پئے ہو؟ جی، جی سر۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ کوئی ڳاوݨے دی فرمائش ہے؟ اچھا، ڳاوݨ سئیں خواجہ غلام فرید دا کلام سݨݨ چاہندوں، مہمان فنکار توں۔ ٹھیک ہے سوہݨا سئیں، جناب دی وݙی مہربانی۔ میݙے دوست کجھ پروگرام ݙیہدے پن، غلام حسین مہار صاحب۔ ٹھیک ہے سئیں۔ غلام نبی صاحب، یاسین حجاݨہ تے امیر بخش ݙاݙا سئیں سارا پروگرام ݙیہدے پن۔ اے ݙاݙا امیر بخش وی ٻیٹھے، غلام فرید وی ٻیٹھے، سارے رلے ٻیٹھن، تہاݙے نیڑے ہن یا تہاݙے کولوں پرے ٻیٹھن؟ سر جی، او اندر ہیں ٹائم دکان دے اندر ٻیٹھن، میں ہیں ٹائم دکان دے ٻاہروں کھڑا سی، کیونکہ اندر سگنل کم نہیں کریندے۔ ٹھیک ہے سئیں، جناب دی وݙی مہربانی سئیں، وسدے رہو، آباد تے شاد رہو۔ ماسٹر رزاق خان خانکی صاحب، ملک فدا حسین جڑ، ملک اللہ ݙتا جڑ سئیں، جان محمد جانی، انتظار لشاری سئیں، امتیاز لشاری، رحمت اللہ بھٹی صاحب، ارسلان حفیظ کھر سئیں، اسماعیل کھر، عنایت اللہ کوتڑ، مستری مختیار کھر، عارف کھر، اللہ بخش سئیں پروگرام کوں ڈھیر ڈھیر پسند کریندن، فرمائش اوہا کیتی نے۔ اور مدثر مشوری صاحب کوٹ ادو توں، عطا محمد مشوری صاحب فرمائش کریندن کہ او قطعہ میں ضرور ناشاد صاحب دا پیش کرنا، لیکن ایں ویلے ہک سڄݨ ٹیلی فون لائن تے آ ڳئے، انہاں کوں ست بسم اللہ آکھسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میݙے محترم بھائی، کون الویندے پئے ہو؟ اپݨی سنڄاݨ کرویسو۔ میں شعیب ٻولیندا پیاں بھائی جان، ملتان توں۔ لالا جی، خاص ملتان شہر توں؟ جی ہاں سر، مارکیٹ ممتاز آباد توں۔ اچھا، ممتاز آباد توں الویندے پئے ہو۔ جی، میݙا ویر پیارا، ہاں دا ٹھارا، مٹھا من ٹھار، دل بہار۔ چھوٹی جہی فرمائش ہے ساݙی۔ نہیں، وݙی فرمائش کرو سئیں۔ بھائی جان، گانا سݨنا ہے سر۔ کیڑھا ڳاوݨا ہے سئیں؟ ڳاوݨے دے ٻول۔ ڳاوݨے دے ٻول ہن سئیں، سنگتاں مکا کے کیا ملئے، او بے وفا سوچے گا۔ ہاں، ڳالھ تاں تہاݙی وی ٹھیک ہے، بالکل۔ وݙی مہربانی سئیں، ٻہوں ٻہوں شکریہ تہاݙا۔ اچھا، کوئی البم شلبم ہے، کوئی گیت شیت اپݨے بݨا کے کوئی نیٹ میٹ دے اتے چھوڑے ہیوے؟ جی ہاں سر جی، بݨائے سے۔ ہک البم ساݙا آیا ہے۔ ہک البم آئے، اوں البم دا کیڑھا گیت ہٹ تھئے؟ اوندا سکی سکی ٹاہلی سئیں ٻہوں مشہور تھئی ہے ساݙی۔ اچھا، او کیندا لکھیا ہویا ہے؟ او قدرت اللہ قدرت آف جلو والی۔ قدرت اللہ قدرت تے ہک تے ہندراݨی دا ہے؟ نہ، جلوال دے شاعر ہن سئیں، فوج اچ ہوندن۔ اچھا، اچھا، پاک آرمی دا۔ پاک آرمی دا۔ قدرت اللہ قدرت صاحب۔ قدرت اللہ قدرت۔ ماشاءاللہ، انہیں اچھا کلام لکھیا ہوسی یقیناً۔ جی۔ اور سڄݨو، ویلا چھوٹے جیہے بریک the ہے، بریک they بعد ولدے پئے ہیں، ولا جھمر دا پڑ وی ݙکھیندے ہیں اور نال سوہݨا جیہاں ڳاوݨا وی تہاکوں سݨویندے ہیں، تہاݙے کول وقت منگدے پئے ہیں۔ جی سڄݨو، بریک مکیوے کوں اپڑی ہے اور اساں تہاݙی خدمت دے وچ ول حاضر تھی ڳئے سے۔ کجھ ہوکے ہن، کانڈھا ہے، سنیہڑا ہے، جھوک سرائیکی میلہ 19، 20 اور 21 اپریل کوں ڈیرہ غازی خان آرٹ کونسل دے وچ منعقد تھیندا پئے، جیندی سرپرستی جناب ظہور احمد دھریجہ صاحب کریندے پئن۔ ولا ہک دفعہ ݙسیندا ڄلاں، جھوک سرائیکی میلہ ترائے ݙیہاڑے دا بڑے خوبصورت پروگرام ہوسن۔ 19، 20، 21 اپریل 2019 ڈیرہ غازی خان آرٹ کونسل دے وچ جیڑھے دوست وی اتھاں اپڑ سڳن، ایں میلے کوں ݙیکھݨ بالکل نہ بھلسو، کیونکہ اتھاں تہاݙا سرائیکی ثقافت دے سبھے رنگ تہاکوں ݙیکھݨ کوں ملسن۔ اور ساݙی دھرتی دے خوبصورت سڄݨ جنہیں سرائیکی لوگیں دے حقوق دی آواز سب توں پہلے منظر عام تے گھن آئے اور اپݨی ہک ٹولی تشکیل ݙتی، ٹیم تشکیل ݙتی۔ اڄ اوہا آواز ودھدے ودھدے، اوں آواز دے نال اپݨا رلا پاتا ساݙی دھرتی دے شعراء کرام، ادیبیں، دانشوریں کہ اڄ گورنمنٹ آف پاکستان ایں ڳالھ کوں تسلیم کر چکے کہ سرائیکی وسوں دے لوگیں کوں ہک صوبے دی لوڑ ہے، صوبہ اتھوں دی ضرورت بݨدی ہے، اتھوں دے لوگیں دی ضرورت بݨدی ہے صوبہ۔ بیرسٹر تاج محمد لنگاہ صاحب دی برسی ہوسی 7 اپریل کوں، اے وی ݙسیندے ڄلوں۔ اور کݨک رت تے جھمر فیسٹیول ملتان ٻہوں جلدی، اے وساخی جیکوں اساں آکھ سڳدے ہیں سرائیکی دے وچ، او آہدا پئے سئیں عاشق خان بزدار نال ہک شام کراچی چ منائی ویسی۔ ساݙی دھرتی دے او حوالہ ہے سردار عاشق خان بزدار، جنہیں اپݨا تن من دھن سرائیکی وسوں دے لوگیں دی خاطر لا ݙتے اور دنیا دا سب توں وݙا سرائیکی میلہ مہرے والا ضلع راجن پور دے وچ جیڑھا تھیندے، اوندی سرپرستی وی جناب سردار عاشق خان بزدار صاحب کریندن۔ اے کجھ ہوکے ہن، اور اے وی ݙسیندا ڄلاں کہ ٻہوں جلدی سانول سوبھ، کیونکہ اپریل دے وچ ہوندا رہندے، اوندا وی جیں ویلے ساݙے تک کوئی اشتہار وغیرہ پہنچا، او سنیہا ݙیسوں۔ اور اوندے بعد مراد آباد دا ہک سالانہ مشاعرہ تھیندا رہندے۔ انجم مراد آبادی صاحب، انجم بھٹہ مراد آبادی صاحب، او مشاعرے دے کرتے دھرتے ہوندے رہندن۔ اوں حوالے نال وی ٻہوں جلدی اساں اطلاع تہاݙے تک پڄیسوں۔ ایں ویلے ہک سڄݨ ٹیلی فون لائن دے اتے وی اپڑ ڳئے، اساں انہیں کوں وی ست بسم اللہ آہدے ہیں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم ادا۔ ادا بسم اللہ ادا، میݙا ویر پیارا، اپݨا ناں ݙسیسو، کتھوں ڳالھ کریندے پئے ہو؟ عبدالرزاق سئیں، مہرے والے توں۔ بسم اللہ سئیں، مہرے والے دا ذکر کیتے سے تے مہرے والے چوں کال وی آ ڳئی سئیں۔ جی ہاں، ذکر بالکل بھی۔ جی سݨو سئیں، اڄ دی محفل ادا سئیں۔ جی ہاں۔ اے ٹی وی والے پاسے لڳا ڳیا لالا ساݙا۔ تے سڄݨو، او ول مہمان فنکار کولوں سوہݨا جیہاں ڳاوݨا سݨدے پئے ہیں، نال گلزار خان دا جھمر دا پڑ وی اساں وی نال نال وکدے پئے ہیں۔ ایسی وہ سݨویندے پئے، عشق شوق ہا تیݙا۔ جی ہاں۔ ناشاد صاحب دا ہے۔ تیݙی ہر منشا تک پہنچے ہیں، بے جرم سزا تک پہنچے ہیں، ناشاد صنم دی ڳول دے وچ اساں لوک خدا تک پہنچے ہیں۔ او ول سݨدے پئے ہیں عقیل حسن دمانی صاحب کولوں مسدس سے لکھی ہوئی جمشید ناشاد صاحب دی، اور رل مل تے چس چیندے ہیں۔ میں وی کوشش کریساں کہ نال رلا اپݨا ضرور پا چھوڑاں۔ جیکوں کھیݙ بݨا کے تروڑ سٹی، میݙے ڳالھے ٻالن آلھݨے وچ، ہک منٹ دے وچ برباد کیتی، میݙے گزرے سالن آلھݨے وچ۔ واہ واہ۔ تیݙے کیتے مٹھ ہئی ککھیں دی، میݙے عیب امالن آلھݨے وچ، تیݙے کیتے اشتر کاہن پئے، میݙے قیمتی لالن آلھݨے وچ۔ نرم نازک حسین چہرے جے خوبصورت میں ناز پڑھ گھنداں۔ میں کہیں دی چوکھٹ تے کر کے سجدے پنج وقتی نماز پڑھ گھنداں۔ عشق شوق آ تیݙا، پیار فن آ تیݙا، حسن ڄال آ تیݙا، وے توں شکاری ہاویں، کوڑ قول آ تیݙا، چپ ادائی تیݙی، اے مدار آ تیݙا وے، اے مدار آ تیݙا وے، توں مداری ہاویں، عشق شوق آ تیݙا، پیار فن آ تیݙا۔ میکوں گھاٹا جو آئے تیں منافع کمائے۔ میکوں گھاٹا جو آئے تیں منافع کمائے۔ میکوں گھاٹا جو آئے تیں منافع کمائے۔ کاروبار آ تیݙا وے، کاروبار آ تیݙا، کاروباری ہاویں۔ عشق شوق آ تیݙا، پیار فن آ تیݙا، حسن ڄال آ تیݙا وے، توں شکاری ہاویں۔ کوڑ قول آ تیݙا، چپ ادائی تیݙی۔ خواب خواب ہوندے ہن اے خزانے سڄݨ۔ خواب خواب ہوندے ہن اے خزانے سڄݨ۔ خواب خواب ہوندے ہن اے خزانے سڄݨ۔ میں سݨائے تیکوں، میں سݨائے تیکوں، جدا تھی ڳئے۔ عشق شوق آ تیݙا، پیار فن آ تیݙا، حسن ڄال آ تیݙا وے، توں شکاری ہاویں، کوڑ قول آ تیݙا، چپ ادائی تیݙی۔ کوڑے قصے وفائیں دے ہر موڑ تے۔ کوڑے قصے وفائیں دے ہر موڑ تے۔ کوڑے قصے وفائیں دے ہر موڑ تے۔ میں سݨائے تیکوں وے، جیں سݨائے تیکوں او جدا تھی ڳئے۔ عشق شوق آ تیݙا، پیار فن آ تیݙا، حسن ڄال آ تیݙا وے، توں شکاری ہاویں، کوڑ قول آ تیݙا، چپ ادائی تیݙی۔ میکوں گھاٹا جو آئے تیں منافع کمائے۔ میکوں گھاٹا واہ واہ تے واہ واہ۔ عشق شوق ہا تیݙا، پیار فن ہا تیݙا، حسن ڄال ہا تیݙا، توں شکاری ہاویں، کوڑ قول ہا تیݙا، چپ ادا ہئی تیݙی، اے مدار ہا تیݙا، توں مداری ہاویں، او وی یار ہا تیݙا، میں وی یار ہم تیݙا، اے وپار ہا تیݙا، توں وپاری ہاویں، میکوں گھاٹا جو آئے، تیں منافع کمائے، کاروبار ہا تیݙا، کاروباری ہاویں، خواب خواب ہوندے ہن، اے خزانے سڄݨ، جئیں ݙکھائے ہن تیکوں، توں اوندا تھی ڳئیں، کوڑے قصے وفائیں دے ہر موڑ تے، جئیں سݨائے ہن تیکوں، توں اوندا تھی ڳئیں۔ ہک سڄݨ دی کال گھندے پئے ہیں۔ السلام علیکم۔ ہیلو، وعلیکم السلام۔ جی، میرا سوہݨا بھرا، کون الویندے پئے ہو؟ کیڑھے علاقے چوں کال کریندے پئے ہو؟ لالا یاسین ڳالھ کریندا پیاں، بہاول پور توں۔ لالا جی، خاص بہاول پور توں؟ جی، جی۔ جی، یاسین بھرا، کیا آکھسو؟ جی ہاں۔ بالکل ٹھیک سئیں۔ کیا آکھݨ چاہسو میری جند؟ سر، آکھݨا اے چاہسوں، ریکویسٹ ہے ساری، ہک ڳاوݨ تاں سݨا ݙیوے۔ کیڑھا ڳاوݨ ہے سئیں؟ ٻول ݙسیسو۔ چاڑھا سئیں کرے ڈھولاں نال وفا۔ ہائے، ہائے، ہائے۔ میرے خیال گلزار خان، ایویں نال تھی۔ تکڑا تھی، میݙا آپ ایویں تکڑا تھی، تکڑا تھی وے۔ نال تھی وے سئیں۔ لالا ہݨے آئی وے فرمائش۔ نال تھی وے ذرا سارے، توں وی نال تھی آ سارے۔ کریں ڈھولاں نال وفا، کوئی ݙیوے نہ گلے وو، کریں ڈھولاں نال وفا، کوئی ݙیوے نہ گلے، یاری لا کے نہ چھوڑی، سارا جڳ نہ کھلے وو، کریں ڈھولاں نال وفا۔ تیݙے نوکر ہیں پراݨے، ساکوں ڄاݨے یا نہ ڄاݨے، تیݙے نوکر ہیں پراݨے۔ تیݙے نوکر ہیں پراݨے، ساکوں ڄاݨے یا نہ ڄاݨے، تیݙے نوکر ہیں پراݨے، ساکوں ڄاݨے یا نہ ڄاݨے، ہک توں ساݙا بݨ، کوئی ملے نہ ملے وو، کریں ڈھولاں نال وفا، کوئی ݙیوے نہ گلے وو، کریں ڈھولاں نال وفا۔ چنڳا سوچی ساݙے بارے، ہیسے درداں دے مارے، چنڳا سوچی ساݙے بارے۔ چنڳا سوچی ساݙے بارے، ہیسے درداں دے مارے، روواں عمر نہ ساری، ݙیویں اینجھے نہ صلے وو، کریں ڈھولاں نال وفا، کریں ڈھولاں نال وفا، کریں ڈھولاں نال وفا۔ نکڑے جیہے بریک تے ڄلدے پئے ہیں، تہاݙی خدمت وچ ول حاضر تھی۔ جی سڄݨو، بریک مکی ہے اور پروگرام دا ویلا وی بالکل توڑ کوں اپڑ ہے اور ایں ویلے مہمان سڄݨ جناب گلزار خان کولوں ہک ساݙے وسیب دا ہک ٻیا رنگ تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ جھمر دے وچ ہک وار ہے، اوں وار دے وچ جیڑھے رنگ ہن، او ورتائے ویسن۔ نال سازیں والے سڄݨ سازیں دے اتے انہیں رنگیں کوں ساز کریسن۔ تے اے رنگ بڑا چسولا رنگ تہاݙے ناویں کریندے پئے، گیڑو گیڑ مگیڑو۔ سئیں۔ او گیڑو گیڑ مگیڑو، او ٻیٹھی ساڳ نبیڑو، اے اللہ ٻچڑا ݙیسی، او ایندی جھنڈ لہیسوں، او کالی پھنڈر ݙیسوں، او جھمراں رڄ مریسوں، او سخی سرور ڄلسوں، او سنگت ساری ہی لیسوں، او بساں بک کریسوں، او میکوں ݙیمبھوں کھادے، او ݙیمبھوں کتھاں کھادے، او ݙیمبھوں کتھاں کھادے۔ ݙیمبھوں کتھاں کھادے، ݙیمبھوں کتھاں کھادے۔ اے ہے تاجل والا، اے ہے نول مونہاں، اے ہے ککڑ مچھاں، مرے پنڈ پٹیندا، اے ہے مردی ہئی، اوندی چیل اچ والے، مرکا ساوا ڳالے، اوندی چیل اچ والے، مرکا ساوا ڳالے۔ گیڑو گیڑ مگیڑو، مری پنڈ پٹیندا۔ ساوݨ ماکوں، ساوݨ ماکوں لڑھدے ہن نی امب۔ ساوݨ ماکوں، ساوݨ ماکوں لڑھدے ہن نی امب۔ ساوݨ ماکوں، ساوݨ ماکوں لڑھدے ہن نی امب۔ شادی وائیے شادی کیتے لڳا کھڑی رنگ، کیڑو کیڑ مکیڑو۔ ساوݨ ماکوں، ساوݨ ماکوں لڑھدے ہن نی پھل۔ ساوݨ ماکوں، ساوݨ ماکوں لڑھدے ہن نی پھل۔ اللہ میکوں پیسے ݙتے، گھن گھناں میں مل، کیڑو کیڑ مگیڑو، کیڑو کیڑ مگیڑو۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ سڄݨو، پروگرام دا ویلا بالکل توڑ کوں اپڑ ہے اور میں تہاݙی طرفوں، اپݨی طرفوں، وسیب رنگ دی پوری ٹولی طرفوں اڄ دے میزبان فنکاریں دا شکریہ ادا کریساں۔ اور میں خاص کر جناب ظہور احمد دھریجہ صاحب اڄ دی محفل کوں سوہݨا بخشے نے، انہاں دا وی دلی طور تے تھورائت ہاں۔ سرائیکی ثقافت، سرائیکی کلچر اور ریت رواجیں دے اتے جیڑھی ڳالھ مہاڑ تھئی ہے اور جیڑھی انہاں دی خوبصورت ایک کتاب آئی ہے، ایندے اتے انہاں گفتگو کیتی ہے، میݙی دھرتی میݙے لوک۔ ایں کتاب دے وچ انہیں دھرتی دے جیڑھے مورھی اکھر ہن، یا جنہیں سڄݨیں دا کردار ہے، او ادبی حوالے دے نال ہے، او کہیں وی حوالے دے نال ہے۔ تے او کتاب دے وچ پریتی حال حویلہ اوندے وچ جتھاں لکھیا ڳئے۔ میں دلی طور تے مشکور ہاں جناب عباس سیفی صاحب دا، خوبصورت شاعر ہن، اڄڑو ابھریا فجر دا تارا۔ ساݙی دھرتی دے خوبصورت فنکار جناب عاشق حسین عاشق سئیں، جنہاں دا پراݨا تخلص ہئی عاشق حسین دیوانہ صاحب، بڑے سوہݨے انداز دے وچ انہاں دے کلام کوں پیش کیتا ڳیا ہے۔ اور میں دلی طور تے مشکور ہاں جناب زبیر راوش صاحب، ساݙی دھرتی دے خوبصورت شاعر ہن، میݙے اپݨی وستی جھوک کولوں ہی تشریف گھن آئے ہن اور انہیں مہمانیں دے نال آئی ہوئی پوری ٹولی دا مشکور ہاں میں۔ خاص کر عقیل حسن دمانی صاحب، بڑی سوہݨی محفل تھئی ہے۔ قسمت دا بڑا چنڳا جوان ہے کہ اڄ لالا گلزار وی اپڑ ڳئے اتھائیں۔ محفل جو ہے نا، ایویں ڈبل ٹرپل 10 گنا ایویں سوہݨی تھئی ڳئی ہے، چس آ ڳئی ہے۔ اور یقیناً اے محفل تہاݙے واسطے وی بڑی یادگار ہوسی، لالے گلزار واسطے وی بڑی یادگار ہوسی، اور ݙیکھݨ والے سبھے سڄݨیں واسطے ہک یادگار محفل ہوسی۔ اور میں ایں ویلے ہک سڄݨ ٹیلی فون لائن دے اتے اپڑ ڳئے، انہاں دے نال ڳالھ کر گھندے ہیں، ول محفل کوں اڳوں ہی ٹور بخشیسوں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ایں سڄݨ دی کال کٹی ڳئی اور میں دلی طور تے مشکور ہاں، ٻئے ہک سڄݨ کال کر ݙتی ہے، اپڑ ڳئے۔ ست بسم اللہ آکھسو۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی میرے محترم بھائی، اپݨا ناں ݙسیسو۔ وعلیکم السلام۔ جی ادا سئیں، اپݨا ناں ݙسیسو، کتھوں ڳالھ کریندے پیو؟ میں عمران۔ لالا جی، تساں مہربانی کیتی کرو، ٹی وی دی آواز بند کر کے ساݙے نال ڳالھ کیتی کرو۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ وسیب صاحب۔ جی ہاں، وسیب سئیں، تساں کون سئیں؟ میں شہزاد احمد اعوان کوڑے توں، کوڑے وادی فون۔ ضلع کیڑھا ہے سئیں؟ اے وادی سون خوشاب مہاڑ۔ اچھا، وادی سون سکیسر خوشاب توں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہیوے، خوش ہیوے؟ لالا جی، تساں کمال ہے، ٹی وی والے پاسے ولا سݨݨ لڳے ڳئے ہن۔ ٻئے ہک سڄݨ دی کال گھن گھندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ اللہ دا شکر ہے۔ سݨا سئیں، کون الویندے پیو دا؟ جی، میں گل محمد ڳالھ پیا کریناں، رات ڳالھ کیتی گوجرانوالے توں تے شجاع آباد ملتان۔ اچھا، ایں ویلے گوجرانوالے ٻیٹھے ہو سئیں۔ جی ہاں۔ اڄ دی محفل کیویں لڳی ہے لالے؟ اے سئیں واہ واہ تے واہ واہ، کمال تھی ڳئی ہے۔ ایویں نا سئیں؟ جی ہاں۔ تے چھیکڑ تے کوئی فرمائش ہووے، چھیکڑی گیت اساں سݨنے مہمان فنکار کولوں، تہاݙی کوئی فرمائش ہووے تاں؟ فرمائشاں تاں سارے پورے تھی ڳئے۔ سئیں، وݙی مہربانی، ٻہوں ٻہوں شکریہ تہاݙا۔ تے سڄݨو، میں اڄ طبلے دے اتے سنگت کیتی ہے، استاد عبید اللہ وہوے توں تشریف گھن آئن، انہیں دا وی میں مشکور ہاں دلی طور دے اتے۔ اور ڈھولک نواز، ساݙی دھرتی دے من بھاوݨے آرٹسٹ ہن استاد حضور بخش سئیں، جناب دا ٻہوں ٻہوں شکریہ سئیں، وݙی مہربانی۔ اور کی بورڈ دا ورتاوا ورتے اڄ ساݙی دھرتی دے من بھاوݨے آرٹسٹ ہن جناب ظفر علی خان صاحب، میں انہیں دا وی مشکور ہاں، ظفر علی خان صاحب دا۔ سڄݨو، امید ہے اڄ دا اے سوہݨا مٹھڑا تے من بھاوݨا رنگ، وسیب رنگ تہاکوں ٻہوں چنڳا لڳا ہوسی۔ اور چھیکڑ دے اتے اساں بغیر ݙوہڑے دے، بغیر ماہیے دے ڈائریکٹ گیت تساں تول ٻہو، اساں سڄݨیں کولوں اجازتیں آلے پاسے ڄلدے پئے ہیں۔ سڄݨو، ایں دعا دے نال کہ سوہݨے رب دے در تے ونڄ کے رل کے منگوں، رل کے آکھوں، کہیں کوں کوئی تکلیف نہ پہنچے، کہیں کوں تتی وا نہ لڳے، کہیں دے سنگتی دور نہ تھیون، سڄݨ سڄݨیں نال پئے جیون، من وچ میل محبتاں ہوون، بھوئیں تے ڈھیر بہاراں ہوون، سوز ابھردا سجھ وی اپݨا کھلدے منہ ݙکھلاوے، اتے آندا نواں ݙینہہ ہمیشہ خوشیاں گھن تے آوے۔ واڄے دے اتے ہی ہتھ رکھݨے، پاکستان زندہ باد تھیسی، ڈائریکٹ گیت دے اتے آسو۔ سڄݨو، جمل جہان دا خیراں منگو، ہر انسان دا خیراں منگو، کمتر آہدے سارے مارکا، پاکستان دا خیراں منگو۔ میں ولا ہک واری وسیب ٹیلی ویژن دے اتے آوݨ والے تمام مہمانیں دا دلی طور دے اتے تھورائت ہاں۔ تہاکوں ہووے اللہ سوہݨے دی امان، اپݨا رکھیسو خیال، اپݨی سوہݨی دھرتی پاکستان دی ترقی تے امن سانگے دعا۔ اور کل انشاءاللہ استاد کریم بخش پروانہ صاحب دے سینئر شاگرد سلیم شہزاد دے نال تساں سڄݨیں دی خدمت دے وچ تھیسوں حاضر۔ اللہ سوہݨے دی امان، نعرے دا جواب، پاکستان زندہ باد۔ اکھیاں ملیندا نئیں، دیدار ݙیندا نئیں، ہولے ہولے چھوڑی ویندے ٻولݨا، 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 ہائے ہائے، اݨ سونہاں تھیندا ویندے ڈھولݨا، ہائے ہائے، اݨ سونہاں تھیندا ویندے ڈھولݨا۔ اے جو سزا ہے، تھئی کیا خطا ہے، اتنی وی ݙیندا او خبر نئیں۔ اے جو سزا ہے، تھئی کیا خطا ہے، اتنی وی ݙیندا او خبر نئیں۔ ساکوں ونڄیندا پئے، ساکوں رلیندا پئے، رل ڳئے تے کہیں وی نی ڳولݨا، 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 ہائے ہائے، اݨ سونہاں تھیندا ویندے ڈھولݨا، ہائے ہائے، اݨ سونہاں تھیندا ویندے ڈھولݨا۔